نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، عزیزان محترم، مئے بلوچیں براتاں، دوستاں، ما بلوچ تاریخ ءِ سلسلہ ما سئے قسط یا وتی بیانانی سئے حصہ فیس بک اندرا داتو اشتہ۔ مرشی ہمے سلسلہ ءِ چیارمی حصہ ما بیان کنگاں، بلوچ تاریخ ءِ چیارمی حصہ، اشیا دے انشاءاللہ فیس بک اندر دیاں۔ تو ما پیشا سئے قسطانی اندرا ہمے بیان کتگا کہ بلوچ مسلسل جنگانی وجہ ءَ ژہ منتشر بیتگاں، تلاہگ بیتگاں، ترونک ترونک بیتگاں، چپ و راست بیتگاں، مچ نہ بیتگاں، یہ ہندا نہ نشتگاں۔ ہمے لڈ و پٹ، ہمے سفر، ہمے طریقہ مطابقا زندگی کتش۔ تو مسلسل مزائیں جنگانی وجہ ءَ ژہ گیشتریں بلوچاں وتی مرکزی وطن صوبہ کرمان والائیں کوہ کوچ و کوہ برز اشتو صوبہ مکران و صوبہ سیستان اندرا اتکو آباد بیتگاں۔ سیستان علاقہ ما ایرانی بادشاہ نوشیروان زمانہ ژہ، مطلب تہ نوشیروان زمانہ ژہ، مطلب تہ دین اسلام ژہ تقریباً 50 سال پیشا بلوچ جدا جدائیں وختانی لافا لڈدو آتکو نشتگاں، سیستانا نشتگاں۔ آخرا ما چوکہ بلوچاں را سیستان لافا آباد بیثیا 720 سال بیثہ، تہ ہمے وختانی لافا سیستان علاقہ بادشاہی شمس الدین نامیں مردے دست ءَ۔ چوکہ مولانا نور احمد خان فریدی رحمت اللہ علیہ وتی کتاب بلوچ قوم اور اس کی تاریخ اندرا لکھدا کہ شمس الدین باز دینداریں بادشاہے ءَ، سن 623 و 11 ہجریہ آں جمعہ نماز پڑھگا پہ وتی لوگا ژہ درکتو جامع مسجد وٹا روگ ءَ کہ دگ لافا حسن بن صباح یک فدائی ءَ آہی ءَ را کاٹارے جتو شہید کتا۔ حسن بن صباح یک باز کٹریں و غالی ئیں شیعہ ءَ، اے اثنا عشری شیعہ ژہ باز دیما غالی ئیں کٹریں شیعہ ءَ، ہما فرقہ را گوشاں اسماعیلی یا آغا خانی، کہ ہما حضرت علی کرم اللہ وجہہ ءَ را اللہ قرار دیاں۔ تو حسن بن صباح ہمے جماعت ءِ، ہمے پارٹی ءِ سربراہ نام ءَ۔ تو آہی ءِ کار ہمیش ءَ کہ لیڈر و سردار و حاکم مزائیں مرد کشتنتی کہ چونا دگا صاف کناں، منا حکومت کنگ ءِ موقع ملی، من وتی ہمے طریقہ، من وتی مذہب ءَ دنیا اندرا رائج کناں۔ آہی خواہش ہمیش ءَ۔ گڑا آہی ءَ یک گروپے تیار کتگ ءَ، ہماہی نام ءَ فدائی۔ ہما ہر ہمے سیکارتگ اتی کہ شاہ ہم شار ہر کسے ناما ڈساں، ہمائی یا کشے، ہمائی یا جنے، اگر شار جدش گڑا شاہ اللہ ناما قربان بیگا، شاہ فدائی۔ تو گڑا ہما فدائی مردماں ہمے پرواہ نہ کت کہ مار کسے جنگ ءَ کشگ ءَ، ایشاں حملہ کت، مردم کشتاں۔ گڑا ہماہاں یکے ءَ حسن بن صباح فدائی ءَ یکے ءَ سیستان بادشاہ شمس الدین شہید کتا۔ شمس الدین بادشاہ ءِ بلوچاں گوں باز دوستی ءَ، پر شمس الدین ءِ شہید بیگا ژہ رندا چوکہ آہی مزائیں بچ بدر الدین بادشاہ بیثہ، تہ آہی ءَ بلوچاں گوں دژمنی شروع کتا۔ چوکہ ہمے پیرا کل بلوچاں، ہمے پیرا کل بلوچ مورخاں و خاص طور مولانا نور احمد خان فریدی رحمت اللہ علیہ سربستائی ءَ اے رنگا لکھدا۔ اصولا پیشا بلوچ سیستان اندرا یا مکران اندرا یا کرمان اندرا ہر ہندے آ دے کہ استاں آہانی اتحاد نیا۔ ہر بلوچے ٹیڑے چکا وثی علاقہ اندرا وثی سرداری ذریعہ گوں وثی شرع فیصلہ کنائینگ ء اتاں، وثی مالاں چارینگ ء اتاں، وثی ہمے کوہاں، گٹاں، ہمے میداناں، ہمرگا ترونک بیتگ اتاں۔ گڑا ہمیدا ہمے سن لافا میر جلال خان کہ استہ، آ یک بلوچیں نامی سردارے ء، آہی پدر نام ہارون، تہ میر ہارون بچ کہ استہ میر جلال خان، آہی ء را ہمے صلاحیت اللہ تعالی داتگ کہ آہی ء کل بلوچ یک کھدگاں، متحد کھدگاں۔ گڑا بلوچانی کم از کم 44 قبیلہ کہ استیں، سردار جلال خان ء سرداری قبول کھدو، وثی طرفا ژا سردار جلال خان ء را پاگ بستش سیستان علاقہ ما۔ گڑا شمس الدین تہ شہید بیتہ، پدا آہی بچ بدر الدین کہ استہ، آہی ء را دیتہ کہ نی بلوچ متحد بیتگاں، بلوچانی پیشی حالت نی نہ، نی ایشاں زور زڑتہ۔ گڑا ایشی وزیراں دے، مشیراں دے صلاح داتہ، گوشتہ بادشاہ نی پیشا ٹھیک انت، تئی ابا کہ استیں بلوچاں گوں دوستی ء، تد بلاں دوستی ء کاں، پر نی اے بلوچ پیشی ڈولا نیاں، نی ایشاں اتحاد کھدا، 44 قبیلہ متحد بیتگ ایں۔ اتحاد اندرا مزائیں طاقتے، نی اے متحدیں بلوچ روشے نہ روشے ترا نقصانے دیاں، شاید کہ تئی حکومت سرا کوئی انقلابے بیاراں، اشتہ ژا حکومتا پلاں۔ تو بہتر ہمیش انت ایشاں ژا کوئی ہمرگیں ضمانتے، ہمرگیں گارنٹی یے گر کہ چونا اے گوں تہ جنگا مگناں، چونا اے گوں تہ دژمنیا مگناں، تئی ملکا مپولاں۔ تہ شمس الدین، بدر الدین ء پول کھدا کہ گڑا وزیراں ژا پول کھدی، گڑا ہمشی طریقہ چے بی تانگیں ضمانتے گراں۔ تہ وزیراں مشیراں گوشتہ تہ ہمرگا کاں ایشانی 44 پاڑواں، 44 قبیلہ آں، ایشاں ژا تہ سردار جلال خان ء را گوش کہ مارا ہر پاڑو طرفا ژا یک یک سیرے، ہر پاڑو ء یک جنکے مئے قوم اندرا یا مردیا گوں سیر دیاں، گڑا کہ ایشاں گوں مئے سانگ بندی بی، گڑا اے مئے دژمنی نہ کناں، گڑا مئے سیادی بی۔ تو بادشاہ کہ است سیستان بادشاہ بدر الدین آہیا میر جلال خان لوٹائینتہ، گڑا ہمے پیشکش کھدی۔ تو میر جلال خان ء گوشتہ کہ گڑا ہمشی ء مزائیں ٹوکے، من قوم ء گوں صلاح کناں، مئی دے 44 قبیلہ آیاں۔ لیکن بلوچ 44 قبیلہ ژا ہما ٹائما باز اتاں، پدی بلوچ گڑا میر جلال خان پاگ شیرا نیتاں۔ مثال طور ناروئی بلوچ، محمد حسنی بلوچ، رخشانی بلوچ، ہمے کل نشتی اتاں سیستانا، آں دے اے وقتا دائیں دے نشتی آں۔ تہ ہماہانی وثی سرداری جدا اتاں، لیکن میر جلال خان سرداری قبول کھدگا 44 قبیلہ۔ تو میر جلال خان گوشتہ کہ مرواں کل قبیلہ گوں صلاح کناں، گڑا ترا ولدی دیاں۔ چونکہ میر جلال خان قبیلہ کلاں گوں صلاح کھدا تو کلاں گوشتہ کہ ہمے تہ باز بگائی والا ٹوکے کہ ما ترسا وثی سانگاں سیراں، بادشاہ حق اللہ داتو ما مرگا سانگاں گرگیں، ہمے تہ مئے بلوچانی عزت مئے شان نہ، سانگاں کوئی صورتے نہ دونی۔ کلاں اتفاق کھدا۔ تو میر جلال خان گوشتہ کہ سانگ کہ نہ دونی، گڈ تہ سیر کہ نہ دونی، گڈ تہ مڑا یہ جنگ اعلان ہے۔ گڈ بادشاہ جنگ تہ ما نہ پجوں۔ تہ نی دگے دومی سوچوں، گڈا ایشاں کلاں یسلہ بیتہ ہمے مشورہ کھدا کہ بظاہر ما، ظاہری طور بادشاہ ہمے مطالبہ ما ہو کنوں، ما گوشوں ٹھیک ہے، ما ترا 44 سیر دوں، گڈا کنوں ہمے طریقہ کہ آ گوں ژا وثی لڈاں، باراں، کلاں دے تیار کنوں کہ چونا دما درکھوگا مارا ٹیم ما مئے، مانی گڑا ملک کلوں روں، سیستان کلوں روں، مکران ملکا، لیکن ما وثی سانگاں ہمرگا بادشاہ حق لپ نہ دوں۔ گڑا ایشاں گوشتہ نی ہمرگا کہ پیشا تیاری کنوں، گڑا 44 چہ ہمرگیں چور و کستریں کہ آنگا بالگاں ورنا پردائیں ریش و نیاں، ہمرگیں 44 چور وار زائفائی جراں جان دوں، گڑا ہماہاں را ہمے پشکائی اندری وٹا پدو اٹاہوں، ہر مردے وثی پدو اندرائے کہ باز تیگیں بوجلائیں کاٹارے ایر کنت، گڑا چوکہ ما اشاں را بظاہر نیکہ داثہ اے برنتش ہما گو وثی گرا، گڑا اے چورواں را ہمے تعلیم داثہ یہ کہ شوا چوکہ کمرہ اندرا گوشا ہمے لشکر جدا بیثہ، گڑا جنک کاٹاراں کشتش۔ ہمے درمیانا ما لڈوں روں۔ گڑا اشاں ہو کھدا، بادشاہ دے خوش بیثہ کہ ٹھیک ہیں، گڑا سیرہ سانگ تیاری بیثہ، آخر نیکہ بیثگاں، آخر ہما رخصتی بیثہ، بادشاہ قوم مردماں اے نریں مائی گل بھڑتہ۔ تہ ایشاں ہما شفا کہ اے بھڑتگاں، تہ ہما شفا جلالانا لڈتہ، بادشاہ ہر سما چنے کنی اے لڈتہ درکتہ شتگاں۔ تہ نی ہر کہ خوشیں، بادشاہ راج خوشیں کہ نشارہ مئے، نی دا نشارہ چیٹا کنے، نی بارے نی نشارہ برے کمرہ پجینے، ہمودا مردار پجینتی، نٹا سائیں نی مردار نشار گل پجین تو نی ہر کہ شدا کہ نی بس مرد زال کمرہ ہیں، نی مئے گار چنے۔ بارے ہما کمرہ لافا ہر مردے آ کہ شوا آتکو، وثی ہما نریں لوگی آرا گوشتہ کہ نی مئی حق ٹیم بیثہ، تہ نی مئی حقا دے۔ تہ ہما چورواں ہر یکیا گوشتہ کہ بالکل تئی حق ٹیم بیثہ، نی من ترا حق دیاں۔ بس حق ہمیشہ کہ ہما کاٹار ناگمانی کشتو جھدی گوشتی نی تئی حق ہمیشہ۔ ہر مردے اے ہندیا وثی ہما چیا کشانا کل جدو ڈانگریں تگاں۔ تو گڑ اے در کپتگاں نی شوا ہر کب ہاویں سد سما چنے کہ ہمیں کمرانی اندرا چون بی گئے۔ اے در کتو پدیانا پدیانا پیشا ڈس دی اے دگ کہ ما مکرانا روگاں۔ ہمیں مکران دگاں پہ بیانا آتکو جلالانا لڈار گون کتگاں۔ بانگھینا نی چی راج سوچی کہ مئے نوکسیریں لشکر در نہ ہوئیں دیر خدیش لائے چون بیتے کسے چیزا نوکسیریں مرداں جٹے نی کڑو چن ویاں۔ گڑا بارے یکے اوشتا نی دیر بیتا۔ شتو دروازہ ٹک دے نی دروازہ بوجی تا کس چنا، ہمیں دروازہ ٹکا گوں بت کا اندرا کو واجہ تئی تو مروے۔ اے تو مئے ہما چورو، مئے ہما ورنا تنی لاشے کتی ہیں، جھدی ہیں، کشتی ہیں۔ تو ایشی ء ہمیدا گوانک چے کھدا مئی ایدا دوشی ہما نوکسیریں ورنا کہ استیں ہما تے ایدا کشتو کتی ہیں، آہی والا ہما لوگی دے ایدا ہچی نے۔ پدی یاد گوشتو گڑا مئے گاں دے دیر کھدا ہمیدا ایر گندا کنو، ہر کسے ایر گندا کننا گندنا کل جدو ایرا یک و یک مڑی دائیں گرگاں سہ مان اشار چون بی گوشتے مار ٹگ دیش۔ ہما زخمی حال داتا کہ مئے گرا تہ ضعیفا دیم چنا تہ ہمیں تہ نرین تہ مئے گرا دیم داتا تہ کاٹار دگون تہ مار کشتش۔ گڈ بادشاہ گوشتہ، نی جلویں، نی میر جلال ہان ہمے لشکرا بلوچ آبادی چکا ہمبلائیں۔ ایشاں کہ جلو بستہ اودا اتکاں تہ نی ہما کہ ہیر خاتی ہیں بلوچاں جلال ہان پاگ بلوچ نے ہما استاں تی ہچی نہ، ہما خیمہ ایگ، کڑی ایگ، کمرہ کل خالی ہیں، ترنڈ سجویں گارے۔ گڑا ایشاں پول کھدا ہما آبادی بلوچاں گوشتہ، ای دوشی ای دا جو لڈ تو روگے تاں۔ ناگمانی لڈ دے، مار دے سماچنے چیا پہ۔ گڑا بادشاہ ایشاں ہمے رنداں گرانا، نیٹا سرترا کنانا، مزائیں لشکریا گوں پجیا، مادنا لیڑواں چڑھتیا۔ نی مزائیں تہ فرقے دے استا، آں تہ پیڑیاں درکتی، ایسا بادشاہ نی دیر ہے نا درکتا۔ پر گڑا دے آں لڈے چک ضعیفا ہمیشہ آستا آستی روگے تھا۔ بادشاہ لشکراشتو مکران حدود نزدیکا ہمودا گون داتا۔ گڑا ہمودا بیتہ مزائیں جنگے۔ چیئے بلوچائی مردم دے جن جیتگاں، باقی آخری ہمے بیتہ کہ بادشاہ مردم بازی یا بلوچاں جدگاں۔ گڑا بادشاہ ہمے لشکرارا، بدر دین لشکرارا شکست بیتہ گڑتگاں۔ پدا جلالاں آتکو مکرانا پیدہ۔ گڑا ہمے واقعہ وجہ آجا و ہمے ترتیب مطابقا میر جلال خان سن 623 ہجریا آتکو مکرانا پجدہ۔ چوکہ مئے بلوچی کہنیں شعرانی لافا دے آتکہ کہ بادشاہ مئے شمس الدینیں گوں بلوچاں خاطریں۔ شاعر گوشگا کہ بادشاہ مئے شمس الدینیں گوں بلوچاں خاطریں، نی کہ بدر الدین دراتکہ ناگمانیں شدتیں، مئے سرا میریں جلال ہاں گوں 44یں بولکیں، کاتکوں ہارین بندر کیچ راستیں پلویں۔ میر جلال ہان کہ بلوچیں 44 قبیلہ گوں پجیا آتکو مکرانا پجدہ، تہ مکران علاقہ مہ پیشی نشتگیں بلوچاں پرجوشیں اندازے آ گوں شایان شان آہی استقبال کھدا۔ او آہی ءَ را سن 623 12 ہجری ءَ ما بالاتفاق مکران ءِ کل بلوچانی حاکم مقرر کدش۔ تا نی ہمے کہ استیں تاریخ لافا سری چکرا میر جلال خان بلوچانی حاکم مقرر بیتہ۔ تا بلوچ ہما کہ پیشا تلاہگ اتاں، منتشر اتاں، مرشی کل مچ بیتو، یک ہند بیتو۔ ظاہر ہے کہ میر جلال خان ءَ را کہ 44 قبیلہ پجیا گون ءَ، تا ہر قبیلہ ءِ مڑاکائیں جنگجوئیں مرد اگر صرف 100 بیاں، گڑا دے 4000 ءَ جو بڑزا لشکرے بیگیں مڑاکائیں، گڑا پیشا مکران نشتگیں بلوچ ہما دے کہ مچ بیاں، تا سمجھ کہ 10,000 ءَ جو 11، 10,000 ءَ جو گیشتر جنگجوئیں بلوچ ہمے میر جلال خان ءِ سرداری لافا مچ بیتگاں۔ تو 10,000 جنگجو، باقی آنگا تا آبادی باز، حدا جو باز ءَ۔ تہ ہمے بلوچ کہ مچ بیتگاں تہ گڑا بلوچاں را اتحاد ءِ وجہ ءَ طاقت آتکہ، قوت آتکہ، آہاں میر جلال خان ءَ را کلاں یسلہ بیتو وتی سردار، وتی حاکم مقرر کدہ۔ پیشا بلوچانی سرداری تہ بیتگاں، لیکن باقاعدہ حاکم، ملک ءِ مالک ہمے سری بلوچیں میر جلال خان کہ آ بلوچانی واسطہ پہ یک حاکمے مقرر بیتہ۔ تہ پیشا بلوچ کمزور اتاں، تلاہگ اتاں، لیکن نی بلوچاں زور زڑتہ۔ اللہ تعالی قرآن مجید اندرا فرمائنگائیں، تلك الأيام نداولها بين الناس۔ اللہ تعالی فرمائنگائیں کہ اے دنیائی روشاں ما انسانانی چکا چریناں۔ اے روش چراں، یک ڈولی نہ جکاں۔ یا روشے یک قومے بادشاہیں، یک قومے حاکمیں، دومی قوم محکومیں۔ بارے گندے مرگیں وقت آتکہ ہما محکومیں قوم حاکم بیتہ، حاکمیں قوم محکوم بیتہ۔ روشے تا گندے یکے دست سربری ایں، بارے وقت آ رندا گندے نی ہما ساگی ایں، سربری ایں دست والائیں مرد دست شیری ایں، ہما شیری دست والائیں مرد دست سربری ایں۔ وختے گندے یکے پیشا دنیا داریں، بارے نی فقیر بیتو چرگیں، ہما کہ فقیر ایں، نی ہما بادشاہ بیتی ایں، مالدار بیتی ایں۔ تلك الأيام نداولها بين الناس۔ اللہ تعالی فرمانے کہ اے دنیائی روشاں ما مردمانی چکا چریناں، یک ڈولی نہ جکاں۔ تہ ہما ساگی ایں بلوچ کہ پیشا در بدر بیگ اتاں، پیشا اے ژہ دومی بادشاہاں، ژہ دومی قوماں تڑسداں، مرشی دومی قوم ژہ اے بلوچاں تڑسگاں کہ ایشانی ہمکریں مزائیں لشکرے تیار بیتہ، ایشانی حکومتے ٹھیتہ، ایشانی بادشاہی بیتہ۔ ایدا ژہ پیشا مکران حاکم کئے بیتگاں، آہانی تفصیل اے رنگ ایں۔ آہانی تفصیل ما گپتہ ژہ کتاب تاریخ سنی و ملوک الارض والانبیاء علیہم الصلاۃ والسلام۔ اے کتاب لکھتہ حمزہ اصفہانی ءَ۔ اے کتاب نام ہے تاریخ سنی و ملوک الارض والانبیاء۔ تو ہمے کتاب ءَ ژہ اے تاریخ ما گتگاں کہ مکران سرا حکومت کیا کھدا۔ کلا ژہ سری انسان کہ نوح علیہ السلام طوفان ءَ ژہ رندا آتکو مکران ءَ، آتکو مکران سرزمین ءَ نشتہ و حکومت کھدئی، آہی نام مکران ابن فارک ابن سام ابن نوح علیہ السلام۔ ہمے مرد نام وجہ ءَ ژہ علاقہ نام بیتہ مکران۔ ایدا ژہ رندا ہمے سرزمین ءَ ما مکران بن فارک نسل ءَ حکومت کھدا کہ آہاں را مورخاں کردے و میدے و زتے و جدگال نام داتا۔ بلوچانی سری چکرا علامہ مقدسی ءَ ذکر کھدا کہ آہی ءَ سن 350 ہجری ءَ بلوچ مکران سرزمین ءَ ما دیثگاں۔ ہما مردمانی کہ نام مکران ءَ ما بحیثیت حاکم آتکگاں، آہانی نام اشاں۔ فیش دادی خاندان۔ فیش دادی خاندان ءَ ایران و مکران سرا 2430 سال ءَ دہ حکومت کھدا۔ آہانی سری حاکم ءِ نام اوش ہنج فیش داد و آخری حاکم ءِ نام کرشاسف۔ ایدا ژہ رندا مکران سرا کیانی کرداں کہ آہاں را ماد دے گوشاں، ہماہاں 305 سالا دہ حکومت کھدا۔ ایدا ژہ رندا مکران سرا ہخامنشی خاندانا 220 سالا دہ حکومت کھدا۔ آہانی سری حاکم نام کوروش و آخری حاکم نام دارا۔ ایدا ژہ رندا مکران سرا یونانی خاندانا 26 سالا دہ حکومت کھدا۔ آہانی سری حاکم نام سکندر و آخری حاکم نام سیلوکس۔ ایدا ژہ رندا ہندوستانی موریا خاندانا مکران سرا 313 سالا دہ حکومت کھدا۔ آہانی سری حاکم نام چندر گپتا موریا و آخری حاکم نام اشوکا۔ ایدا ژہ رندا اشکانی خاندانا مکران سرا 243 سالا دہ حکومت کھدا۔ آہانی سری حاکم نام تیرداد و آخری حاکم نام واردان۔ ایدا ژہ رندا کوشانی خاندانا مکران سرا 116 سالا دہ حکومت کھدا۔ آہانی سری حاکم نام کجولا کدفیز و آخری حاکم نام واسودیوا۔ ایدا ژہ رندا مکران سرا ساسانی خاندانا 358 سالا دہ حکومت کھدا۔ آہانی سری حاکم نام اردشیر و آخری حاکم نام ہرمز ابن نوشیروان۔ ایدا ژہ رندا سندھیانی رائے خاندانا مکران سرا 35 سالا دہ حکومت کھدا۔ آہانی سری حاکم نام راجا سہسی رائے و آخری حاکم نام راجا چچ ابن سیلائج۔ ایدا ژہ رندا مکران سرا سئے خلفائے راشدین، مطلب تہ حضرت عمر رضی اللہ عنہ، حضرت عثمان رضی اللہ عنہ، حضرت علی رضی اللہ عنہ، وثی دور خلافتا ما 37 سالا دہ خلافت کھدا۔ مطلب تہ 23 ہجریہ ژہ گتو دہ 23 ہجریہ خلافت کھدیش۔ آہانی سری خلیفہ حضرت عمر رضی اللہ عنہ و آخری خلیفہ حضرت علی رضی اللہ عنہ۔ ایدا ژہ رندا اموی خاندانا مکران سرا 410 سالا دہ حکومت کھدا۔ آہانی سری حاکم حضرت امیر معاویہ رضی اللہ عنہ و آخری حاکم مروان ثانی۔ ایدا ژہ رندا مکران سرا عباسی خاندانا 201 سالا دہ حکومت کھدا۔ آہانی سری حاکم نام محمد السفاح و آخری حاکم نام المطیع للہ۔ ایدا ژہ رندا ہما قوما کہ، ہما حاکما کہ مکران سرا حکومت کھدا، آہانی بیان آتکا مولانا نور احمد خان فریدی کتاب بلوچ قوم اور اس کی تاریخ اندرا و ہمے رنگا آغا نصیر خان احمد زئی کتاب بلوچ اور بلوچستان اندرا، ہمے دو کتاب اندرا اے پدی حاکمانی نام آتکا۔ ایدا ژہ رندا مکران سرا عربانی معدانی خاندانا 232 سالا دہ حکومت کھدا۔ آہانی سری حاکم نام عیسیٰ بن معدان و آخری حاکم نام ابو العساکر حسین ابن الجارود۔ ایدا ژہ رندا مکران سرا غوری خاندانا 19 سالا دہ حکومت کھدا۔ آہانی حاکم صرف یکے بیثہ کہ آہی نام سلطان غیاث الدین غوری۔ ایدا ژہ رندا مکران سرا خوارزمی خاندانا یکے کم 30 سالا دہ حکومت کھدا۔ آہانی سری حاکم نام علاؤالدین محمد و آخری حاکم ء نام جلال الدین منکبرتی۔ ایداژ رندا مکران سرا تاتاری خاندان ء 43 سال ء د حکومت کھدا۔ آہانی سری حاکم ء نام چغتائی خان ابن چنگیز خان و آخری حاکم ء نام بوراک خان ابن چغتائی خان۔ ایداژ رندا مکران سرا بلوچاں حکومت کھدا کہ آہانی سری حاکم ء نام میر جلال خان ابن میر ہارون۔ آہیا مکران سرا 28 سال ء د حکومت کھدا، مطلب تہ 632 ہجری ء ژا گتو د 700 ہجری ء حکومت کھدی۔ او ایداژ رندا آہی نسل ء ژا بلوچاں مکران سرا حکومت کھدا۔ میر جلالان ء سری سیر سیستان علاقہ ما فاطمہ بنت جہاں بیگا گوں بیثہ۔ میر جلالان سری سیر ء ژا چار چک، مطلب تہ میر رند، میر لاشار، میر کورا، مائی جتو پیدا بیتگاں۔ کسے ء میر کورا ہندا میر جلالان سیمی بچ نام لکھدا میر گبول۔ چونکہ مکرانی شاعرے ء شعر ء گالے اندرا گوشتہ کہ چک میر جلال ء چار اتاں، رند و لاشار سردار اتاں، ہوت و گبول مالدار اتاں۔ بہرحال سیمی بچ یا کورا یا گبول ء۔ میر جلالان ء دوہمی سیر مکران علاقہ ما عجوبہ نامیں زائفایا گوں بیثہ۔ عجوبہ، یعنی عین جیم واو با ہا، عجوبہ۔ میر جلالان ء دوہمی سیر ء ژا صرف یک بچے پیدا بیثہ کہ آہی نام میر ہوت۔ تقریباً مرشی ء ژا 800 سال پیشا سن 700 ہجری لافا مکران سرزمین ء ما میر جلال خان وفات بیثہ، پر میر جلال خان قبر ء کس سوہ نئے۔ میر جلال خان قبر تا ہند ء، او اے صرف ہمے کس ء را سما نئے کہ میر جلال خان قبر تا ہند ء۔ او اے صرف تاریخ اندرا میر جلال خان ء گوں نویثہ، بلکہ تاریخ اندرا بازیں ناموریں شخصیتانی قبر عالم خفا اندرا گار اں۔ مثال طور سکندر مقدونی کہ آہیا وتی دور لافا دنیا سپر پاوراں را شکست داتو سکندر اعظم لقب حاصل کتگ، پر آہی قبر ء دنیا اندرا کس سوہ نئے۔ ہمے رنگا حضرت علی کرم اللہ وجہہ کہ فاتح خیبر لقب حاصل کھدئی، آہی قبر ء دے اسیا کس سوہ نئے۔ کسے گوشگئیں کہ عراق ء مہ نجف ء اندر ء، و کسے گوشگئیں کہ عراق ء مہ کوفہ ء اندر ء، و کسے گوشگئیں کہ افغانستان ء مہ مزار شریف ء اندر ء، و کسے گوشگئیں کہ مدینہ منورہ ء مہ جنت البقیع اندر ء۔ حضرت علی کرم اللہ وجہہ شہید بیتہ عراق ملک اندرا، گڑا ہماہاں کہ گوشتہ کہ حضرت علی ء قبر مدینہ منورہ ایں، تو آ گوشگاں کہ پدا حضرت امام حسن رضی اللہ عنہ ء ہما میت کشتہ و برتہ و مدینہ ہند کتہ۔ ہمے چیار ہند نام گریجیگیں و بازیں ہنداں تہ باقاعدہ حضرت علی نام ء ہمودا قبہ قبر دٹھیتیاں۔ تنی حضرت علی ظاہر ہے کہ آہی ء قبر تہ یکے بی، پر نی کسار سما نئے کہ تام ہے۔ تو حضرت علی ء دے کسار خبر نئے کہ قبر تا ہند ء نی۔ تہ ہمے رنگا چنگیز خانہ، چنگیز خانہ کہ سجویں دنیا وثی تڑسا ژا لڑزینتگا، آہی قبرا دے کس سوہ نئے۔ ہمے رنگا ہٹلر کہ آہیا جنگ عظیم لافا امریکہ مقابلہ کتگا، آہی قبرا دے کس سوہ نئے۔ ہمے رنگا اسامہ بن لادن و معمر القذافی قبرا دے کس سوہ نئے۔ و ہمے رنگا میر جلال خان قبرا دے کس سوہ نئے۔ و حقیقت ہمیشیں کہ بلوچستان اندرا نواب اکبر خان بگٹی ء ہمکر کہ مزائیں نامے ء، آہی قبرا دے اسیا کس سوہ نئے۔ پچے کہ ڈیرہ بگٹی ء کہ آڑتو یک بندیں صندوقے ہند کھدش، ہمے کسار سما نئے کہ ہمے صندوق اندرا کھیا و ہمے صندوق اندرا چے یا۔ تو ہمے وجہ ژا نواب اکبر خان بگٹی ء قبر دے اسیا پکو یا کسار سما نئے۔ تہ ہمے رنگا میر جلال خان قبر ء دے کسار سما نئے۔ بہرحال، میر جلال خان قبرا کسے سوہ بی یا موی، میر جلال خان ء بلوچ تاریخ، میر جلال خان بلوچ تاریخ ء ہما ہیرو ایں کہ آہیا کائنات اندرا مرشیا ژہ گتو تقریباً 800 سال پیشا سری حکومت و ریاست بلوچاں پہ ٹاہینتو داتہ۔ میر جلال خان ء قصر شاہی یا بادشاہی ماڑی دو استاں۔ یکے بمپور ء علاقہ ء کہ مرشی ایرانی بلوچستان ء اندر ء، دوہمی کیچ مکران ء تربت ء نزیک ء۔ ہمے ماڑیانی کھنڈرات دانی دے استاں دوئیں ماڑیانی، لیکن ہمے دوئیں ماڑی بمپور والائیں و تربت والائیں۔ میر جلال خان ء وت نہ ٹاہینتگاں، ہمے پیشی دیری ئیں بادشاہاں ٹاہینتگ اتاں۔ گڑا میر جلال خان بطور فاتح ہمے ملک ء اندرا کہ آتکا تو گڑا ہمے ماڑی دست کپتگنتی، گڑا ہمے ماڑیاں را دوئیناں را وثی قصر شاہی یا بادشاہی ماڑی قرار داتئی۔ تو لیکن اے کلانی باوجود تاریخ ء ستم ظریفی ہمیشیں کہ میر جلال خان ء بلوچ متحد کھدگاں، بلوچاں را اتحاد والائیں نعمت نصیب بیتہ، بلوچاں را آزادیں ریاست و حکومت نصیب بیتہ، لیکن ہمیشی باوجود بازیں بلوچاں، کمیں نہ، بازیں بلوچاں کہ جلال خان باروا ہمے ٹوک ات صحیح نہ کہ آ کوئی ہمرگیں حاکمے بیتہ، پر جلال خان نام آد صحیح نہ کہ میر جلال خان کوئی بلوچے دے بیتہ، ہمے ٹوکا صحیح دے نہ۔ بلوچاں وثی محسن، وثی ہما کہ بلوچاں را حکومت فراہم کھدی، ہما مرد شموشتہ بلوچاں۔ تہ ہمے وجہ ء منا میر جلال خان ء حالا بلوچ صحیح نیاں۔ اے موقع منا امیر مینائی اے شعر یاد آتکہ۔ امیر مینائی ہندوستان ء یک مزائیں شاعرے ء، آہی اے شعر منا یاد پیدا گئے کہ ہوئے نامور بے نشاں کیسے کیسے، ہوئے نامور بے نشاں کیسے کیسے، زمیں کھا گئی آسماں کیسے کیسے۔ شاعر گوشگیں کہ تانگیں بے نامیں مردم اتاں کہ ہما نامدار بیتگاں، و تانگیں ہما مردمانی نام کہ دا آزمانا پجری ء ہما زمین ء وارتگاں، زمین ء شیراشتو گار بیتگاں، ہماہانی نامانی کس صحیح نہ۔ نی جلال خان ء دے مرشی بلوچ صحیح نیاں کہ مئے ہمرگیں ناموریں حاکمے بیتہ، حالانکہ میر چاکر خان رند و میر گوہرام لاشاری آ دوئینانی حیثیت دے جلال خان اگا ہمین گئیں، چوکہ دو چمنی ء حیثیت روش ء اگا بی۔ تہ میر جلال خان ہمکر طاقتوریں و ہمکر مزائیں حاکمے بیتگا دنیا اندرا۔ بہرحال، میر جلال خان ء حکومت، میر جلال خان ء ژہ کمیں رندا بلوچانی یک دومی حکومتے دے سردار میرو خان میروانی براہوئی بلوچ قیادت ءَ مہ قلات علاقہ مہ قائم بیتہ۔ گڑا بلوچانی دو حکومت بیتگاں کہ میر جلالان حکومت ءَ چہ کمڑو رندا قلات سرا دے بلوچانی حکومت قائم بیتہ کہ آہانی سری حاکم سردار میرو خان میروانی براہوئی بلوچ بیتہ۔ سردار میرو خان میروانی ءَ را، سردار میرو خان میروانی ءَ را براہوئی بلوچانی کل قبیلایاں بالاتفاق سردار اعلی والائیں پاگ بستگ ءَ۔ سردار میرو خان میروانی حکومت ءِ باروا رحیم داد شاہوانی ءَ وتی کتاب تاریخ قلات ءِ صفحہ نمبر 115 ءِ اندرا لکھگ ءَ کہ امیر میرو میروانی نے سطح مرتفع قلات پر حکومت کیا۔ امیر میرو میروانی نے سطح مرتفع قلات پر حکومت کیا۔ اسی دور میں میر جلال خان نے مکران پر حکومت کیا۔ تہ ہمے بلوچانی دو آزادیں حکومت قائم بیتگاں، تقریباً سن 700 ہجریہ ما۔ تو ہمیدا جو پیشا مکران سرا، بلوچستان سرا، ہمے سرزمین سرا دومی بادشاہانی حکومت بیتہ۔ تقریباً نوح علیہ السلام زمانہ جو گتو د 6000 سالہ دومی قوماں ہمے سرزمین سرا حکومت کتا۔ 6000 سال لانگو کنگا جو رندا کم و بیش گڑا بلوچانی نمبر آتکا کہ بلوچاں ہمیدا وتی حکومت قائم کتا۔ مزید بلوچانی ترقی بیثہ، بلوچاں اگد پیش قدمی کتو آئندہ گڑا سیوی و ڈاڈر و دیرہ غازی خان و ملتان اے علاقہ کل گتگاں۔ تہ ہمے سلسلہ ما آئندہ قسط اندرا یا آئندہ حصہ اندرا انشاءاللہ بیان کناں۔ مرشی ما ایدا اے بیانا ختم کنگاں۔ اللہ تعالی مارا سمجھگ ءِ توفیق عطا فرمائنی۔ اللہ تعالی مارا کلاں را نیکیں عملانی توفیق عطا فرمائنی۔ اللہ تعالی عزت ءُ آبرو ءَ ہر مسلمان ءَ را عطا فرمائنی۔ اللہ تعالی دنیا آخرت ءَ کامیابی عطا فرمائنی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔